العظمة والقدرة والكبرياء والجبروت. سبحان الملك الحي الذي لا ينام ولا يموت. سبوح قدوس ربنا ورب الملائكة والروح. لا إله إلا الله. نستغفر الله. نسألك الجنة ونعوذ بك من النار. سبحان ذي الملك والملكوت. سبحان ذي العزة والعظمة والقدرة والكبرياء والجبروت. سبحان الملك الحي الذي لا ينام ولا يموت. سبوح قدوس ربنا ورب الملائكة والروح. لا إله إلا الله. نستغفر الله. نسألك الجنة ونعوذ بك من النار. سبحان ذي الملك والملكوت. سبحان ذي العزة والعظمة والقدرة والكبرياء والجبروت. سبحان الملك الحي الذي لا ينام ولا يموت. سبوح قدوس ربنا ورب الملائكة والروح. لا إله إلا الله. نستغفر الله. نسألك الجنة ونعوذ بك من النار برحمتك يا أرحم الراحمين. آمين. اللهم تقبل منا هذه صلاة العشاء مع السنة مع التراويح ومع جميع نقصاناتها بفضلك وكرمك ولا تضرب بها وجوهنا يا إله العالمين ويا خير الناصرين. توفنا مسلمين والحقنا بالصالحين. وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين. آمين. Salatul Fitr namazına niyet kılınızdır. Allahu Ekber. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم
صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. الله سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الله أكبر. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. اللهم انت السلام ومنك السلام تبارك وتعالى يا ذا الجلال والإكرام. اللهم أعنا على ذكرك وشكرك وحسن عبادتك برحمتك يا أرحم الراحمين. الله أعوذ بالله من الشيطان الرجيم. الله لا إله إلا هو الحي القيوم. سبحان الله.
الله أكبر. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. اللهم تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا مولانا إنك أنت التواب الرحيم. اللهم لك الحمد كما هديتنا للإسلام وعلمتنا الحكمة القرآن. اللهم اغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع البرر. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. نستغفر الله نستغفر الله نستغفر الله الذي لا إله إلا هو ونتوب إليه برحمتك يا أرحم الراحمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله يعلم ما تحمل كل أنثى وما تغيض الأرحام وما تزداد وكل شيء عنده بمقدار. عالم الغيب والشهادة الكبير المتعال. سواء منكم من أسر القول ومن جهر به ومن هو مستخف بالليل وسارب بالنهار. له معقبات من بين يديه ومن خلفه يحفظونه من أمر الله. إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم. وإذا أراد الله بقوم سوءا فلا مرد له وما لهم من دونه من وال. صدق الله العظيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا مولانا إنك أنت التواب الرحيم. Оқылып жатқан әрбір ұйық аяттың соғыптыру, намаздың соғыптыру, оқылған хатмул Құр'анның соғыптыру, я Аллахым, ақырқы сүйікті Мұхаммад пайғамбарымыз алейхиссалам арбағына үйбілесін бала жақызы сақбаларға, андан кейінгі жалып өткеткен момын мұсылмандардың ұрпақтарына, андан кейінгі ұшыл жерде алақан жайып тізебегі отырған пенделерін өткеткен жақын туғандарына Аллахым бағыштадық. Жатқан жерлерін жайлы топырақтарын тұрқаулығының, жатқан жерлерін бейіш бақшаларына нәсіп етіп жәннатул фирдаусы бардық мұсылмандар менен, шыншылдар менен, пайғамбарлар менен, періштелермен түбегігі бейішіне бірге болсын нәсіп етіп. Бізден кереметтүү мечітте мына бүгінгі оғыз ашулар басталды. Бүгіннен баштап бүгінгі оғыз ашып берген байкебізге Аллах Таалам өзінің разы болғының, Аллах Таалам тапқан тұтқанына береке бергенін, меңдеген адамдардың оғызын ашырып ушул кереметтүү Рамазан айында Аллах Таалам ушундай даражаға жеткирсин бардыгыбызды. Құдай Таалам ким Рамазан айында кандай бир жакшылык иштер кылган болсо, Аллах Таалам соогун чексиз эселеп насип эткенин, ар кандай балия кырсыктардан, жамандыктардан, жин шейтандардан
Асмандан келген балейлерден, согуштардан, ички сырткы душмандардан, жамандыктардан, бөөдө кайгыдан Аллахым, апааттардан, оорулардан, жаман сыркоолордон, айыкпастыктардан, жугуштуу оорулардан Аллахым сактагыны. Элибизди, жерибизди Аллахым өзүң көккө жеткиргениң, өзүң Аллахым бардыгыбызга ар бир үй бүлөгө молчулук, токчулук, жакшылыкка насип эткениң, ар бир үй бүлөдө Куранды жаттаган, Куранды окуган таза уул кыз перзенттер тарбиялансын. Жана ошондой эле Аллахым окулган ыйык аяттардын урматында Аллахым бардыгыбызды Аллахым өзүң рахматың алгының, бул дүйнөдө жана акыретте Аллахым эки дүйнө Курандын кереметтүү кылгының, эки дүйнө Куран менен шарапаттуу кылгының, эки дүйнө Куран менен сулуу кылгының, эки дүйнө Куран менен нурлуу кылгының, эки дүйнө Куран менен даражылуу кылгының, эки дүйнө Курандын бизге шапаатын насип эткениң Аллахым. وصلى اللهم على نبينا محمد وعلى اله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا برحمتك يا ارحم الراحمين. اللهم صل. اللهم ارزقنا شفاعته يوم القيامة إنك لا تخلف الميعاد برحمتك يا أرحم الراحمين. الله أكبر. Namazınızlar kabul olsun. Oğuz Açar'ga жазылам дегендер, келиңиздер иншалла жазылыңыздар. Бисмилlah. Очередь калбай калат анан.